إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا وركوعنا وسجودنا ودعانا وصلاتنا وتلاوة القرآن اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا
اللهم أعتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين. حمد و ثنا الله بدرگ برتر سند ذات اقدس حق درود و رحمت بر ذات مقدس مطهر محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم. عظیم رت کیو عظیم لمحات و منش مسلمان پن لیل و نہار بسر کرن اخری ایام یم عظیم رت کی بفضل اللہ رب کرن سون سورے ماہ رمضان قبول سون قیام اللیل کرن کرن قبول سون صدقات و خیرات کرن قبول سون نوافل سون دعا کرن قبول سون شب بیداری کرن قبول بڑے پائی کرن ایسے سارنے پن رحمت و مغفرت ست مالا مال. آمین. ماہ رمضان دہل استن روتل استن پریت کان چوہ پریت کان لمحہ سٹھا عظیم تو قیمتی سٹھا شرف وول سٹھا عزت عدمت وول یہ عدمت دن وول اللہ بدرگ برتر خوش گوس تلک الرسل فضلنا بعضهم على بعض کینسن انبیائی کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین دیسن کینسن پیٹ فضیلت یمن سارنی من بنون سردار رسل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کرخ انا سید ولد آدم یوم القیامہ مسلمانو بشوز دنیا سمجھ تی انسانیتک سردار آس اولاد آدمن ہن سردار قیامت صدر و اول من ینشک عنہ قبر فرموک بوی آس گڑنک سو انسان یس قبر اندر یہ نبر کرم قبر اندر یس گڑنک انسان آس یہ مس اللہ تعالی قبر مند نبر نیرنک عدمت شرف بخش یا اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و اول شافع و اول مشفع گڑنک آس یم سفارش ہن اجازت دی رب ساس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گڈنک آس بئی یم سن سفارش قبول کر پروردگار بنائن یم جماعت خطر شافی محشر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل دیس اذن شفاعت ذوالجلال السارنی تل یاد تھاون نبی السارنی تل یاد تھاون نبی حوض کوثر مالکن کرنس عطا حوض کوثر مالکن کرنس عطا رب سارنی سی تریش چاون نبی سارنی سی تریش چاون نبی مسلمانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت کبرا کرن سید سید بشارت دیون پنی سمت السیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ مسلمانوں میں نیود سفرش کرن پروردگار قبول
ماہ رمضان سندر پندہ گھنٹ روز تھاون والو ماہ رمضان سندر ختم قرآن کرن والو ماہ رمضان سندر تلاوت کرن والو ماہ رمضان سندر زیادہ زیادہ قرآن مجید پرن والو بے زامل چھو مین شفاعت سیت سیت این سفارش کر قبول پروردگار فرموگا سیام والقرآن یشفعن للعبد یوم القیامہ ماہ رمضان تکر سفارش قرآن پاک تکر سفارش رب سندن بندن قیامت دو بی اذن اللہ سیامز دی زبان پروردگار روزن دی زبان پروردگار روز کرنا یہ کتھ پروردگار روز وینن ای رب منعتہ الطعام والشہوات بالنہار عرش والے چانی حکم سد گوز بہ یہ چون بند یہ چون بندی یہ جوان یہ بدرک یہ لکٹ رکاون نفسانی خواہشات نش بے کھن چن نش دوہلے اندر دوہلے ہندس گاشس اندر گوز بہ چون بند نفسانی خواہشات نش باز تھاون کھن چن نش باز تھاون پروردگار یمن تشک حساب لاگن مگر یمو کرے میں قدر کن ترہن یان ترہن دون یمن آئے ماہ رمضان سندر ژتجی سیام یمن آئے زندگی اندر تیتوجی سیام پانچتوجی سیام یمو کر تمام ماہ رمضان قدر عرش والا اشن گسن برداشت یم گسن یت دربار سندر عذاب شکار اشیم سندس حقس من کرن زارا پر ام سندس حقس من کر ماہ رمضان سفارش قبول کر ماہ رمضان پن کلام پیش ویقول القرآن منعته النوم باللیل قرآن مجید است دی زبان پروردگار قرآن مجید تکر کت پیش پروردگار ونی پروردگار یم اس تھکاوٹ سندر آسن دوس یم اس تریش تریش تو بچ بچ کرن دوس مگر حکم و سک من کا آم رمضان ایمان و احتساب غفر له ما تقدم من ذنبه یمن و سک من قام لیلت القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه یم سور سی سیامس قیام کر یم ماہ رمضان چن روتن اندر قیام کر یم شب قدر اندر قیام کر زیادہ زیادہ وضو قرآن زیادہ زیادہ پڑھ قرآن اللہ اکبر اللہ اکبر قرآن مجید از دی زبان پروردگار قرآن مجید ون پروردگارا یم اسی راتس کرن مین تلاوت یم اسی راتس بوزن مین آیات یم اسی راتس بوزن مین سورہ مبارک پروردگارا امس بند سندس حقس من کر سن سفارش قبول فرماون پس زور پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فیشفعان یمن دشمنی عملن ہن سفارش کر قبول پروردگار رب یہ ساری جماعت نوازن امہ سفارش سے سانین والدین ہند حق کر یہ سفارش قبول مانن والن تو بودن والن ہند حق کر یہ عدمت قبول آمین یا رب العالمین ماہ رمضان است عظمت خوش گوز جمعہ است دیتن ہفتہ کین دہن مند عظمت ہفتک سردار بنون جمعہ خوش گوز رات بنون اک تمام رتن سردار اکت صدہن سورائی مبارکن منز کرن مکمل اکسور امی رات سدس عظمت پہ نازل اکت تروہ سور ام بغیر یم تو لبیو اکثر سورن اندر چھ مختلف عناوین مختلف موضوع مگر یہ سسور قرآن پاکس من تمن سورہ مبارکہن سیت واٹ تھاون یمن من اکوئی مضمون چھ بیان کرنا آمت تمن من چھ اک سورۃ القدر یت من ابتدا پیٹھ آخرس تام شب قدر ہنز عظمت کر بیان ذات ذوالجلال حضرت اللہ رب فرماون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا
انزلناه في ليلة القدر وانا عظيما بوي رب غوصو يم يه قرآن يم پاک قرن دل رات من يتناو تومي قدر اشي قرن دل کار قرن دل شب قدر اندر تات روز کیا ون یہ گئی قدر واجن شرف واجن عظمت واجن رات ترن مرحل من قرآن پاک نزول گبر میں انتا ون یاد گوڈنک مرحل اصل قرآن پاک لوح محفوظ سندر یت متعلق پانے کو ربن بیان لا یمسه الا المتحرون مسلمانو یس لوح محفوظ سندر قرآن پاک تچن حکن نباتل دچنیت کھوڑیت پتیت بروٹیت سوش محفوظ اتن منس تت حکن ناپاک ات چھویت کیا بل ہوا قرآن مجید فی لوح محفوظ یہ قرآن پاک چھو بزرگ یہ قرآن پاک چھو شرف وول یہ کت اندر چھو لوح محفوظ اس اندر مگر خوش گو پروردگارس لوح محفوظ پیٹ کورنس دویم مرحل پیش بیت العزت السام آسمان دنیا السام دنا یدنا ایشوان بنیم حصہ دنیا ایشوان بنیم حصہ آسمان گو ہریم حصہ دنیا شدروم دنا منز بنیم حصہ ایمی لوح محفوظ پیٹ یکوٹ کرن قرآن پاک نادل بیت العزت استام آسمان دنیا استام قاتمز کرن نادل انا انزلناه فی لیلت القدر جملت واحد اکسیروت اندر یہ گو دویم مرحل تریم مرحل ام پت کرن حکم جبریل علیہ السلام گسوان رفت رفت گسوان آیات پت آیات گسوان سورہ شریف پت سورہ شریف حت مین اس محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون سورہ شعراء کے حوال نزل به روح الامین یہ قرآن پاک ان یت زمین اسکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم اسکن ایک پھرشتن یمس خصوصی ناو آو دن الروح باقی ملائکت المقربین چن یہ ناو کے یہ ناو چکن اس دن آمت جبریل علیہ السلام جبریل گو عبرانی لفظ آدمی کمانے گو عبداللہ جبریل کمانے کیا گو عبداللہ روح پیو امی موجوب ناو امی ان روحانی کلام برزات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون الامین امی ان امان تسان نہر رونس نہ چھنی رونس نہ کرنس کمی نہ کرنس زیادتی یوتا بیا دیوتس یوتا انن برزات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علی قلبک لتکون من المنظرین نادل کرن قلب مبارک اس پیٹھ جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم ہاس کمی موجود لتکون من المنظرین تاکہ توی بنیو یمی قرآن سے انسانیت از بیم کرن ہوئی قرآن چھ بیمچ کتاب قرآن چھ خوت ناون واجن کتاب قرآن چھ در بہنا ون واجن کتاب کمینش نا فرمان مبنیو محسیت مکریو شراب مکریو زور مگیدیو اللہ تعالی سوز بغاوت سرکشی مکریو تل چھو اللہ تعالی ہم تھامت عذاب تیار بلسان عربی مبین یہ قرآن ان جبریل علیہ السلام تہندس دل مبارک اس پر زبان بخشس پروردگار عربی زبان یتھ یہ قرآن پاک اس ہیتھ ایون جبریل علیہ السلام رب فرماون لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعه وقرآنه فاذا قرعناه فاتبع قرآنه ثم ان علینا بیانه یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی قرآن پاکیت چیون جبریل علیہ السلام تویشو زبانی مبارک آز دیون حرکت مبارک زور زور جلدی جلدی اجلت اسمن امی موجود میں گوسن مشرب گسن میں آو پانس آیات ہے میں آو دو آیات ہے میں آو وہ آیات ہے
مے آو اک سورہ شریف ہیتھ جبریل علیہ الصلوۃ والسلام یم کیا اس کرن لا تحرک به لسانک لتعجل به محض دی پن زبان مبارکس بار بار حرکت مبارک ام موجوب یم گسم مشرب ان علینا جمعه و قرآن ایسے شو مٹ اس کرو یہ جمع تہند سینے مقدس سندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و قرآن ام پت پڑھناو ام پت ہیچناو ام پت دمہ امچ معرفت یہ کس دن ہو پروردگار فاذا قرعناه فتبع قرآن من یلس پڑھناو من یلس ہیچناو ام پت کرزو امچی اتباع ات پت پت پکزو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثم ان علینا بیانہ ام پت چھ اسے مٹ اس کرو امک شرح بیان امچ وضاحت تہ پیش امچ ایکسپلینیشن پیش امچ توضیح پیش ام قرآن تفسیر کر پان پیش ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ رب فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا ان شینا لنذهبن بالذی اوحینا الیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا سار فکر رب چھ مے ونن محمد صلی اللہ علیہ وسلم ولا ان شئنا لنذهبن بالذی اوحینا الیک ہرگز یچو اس نی موہی واپس یمے چکن وہی کر اللہ اکبر قطر جو فکر ولا ان شئنا لنذهبن بالذی اوحینا الیک ہرگ برو بیس یہ میں سوز میں بذریعہ جبریل علیہ الصلوۃ والسلام اگر بہ یس بہ ہکے واپس دن ون پڑھو سور اگر زند تھو ربن گنچ رکھ مز سب اسم ربک اعلی ات مز پڑھو اخ آیت سنقرئک فلا تنسا ان قریب پڑھنا ہو اس تو کیا پڑھنا ہو دین قرآن وحی جلی وحی خفی وحی مطلو وحی غیر مطلو آسمانی پیغام روحانی پیغام سنقری اوکا ان قریب پڑھنا ہو تو یہ فلا تنسا پت گسن تو مشرب مگر گس مشرب الا ما شاء اللہ سہن گسی مشرب یسانی یچی مشرب کرن پروردگار قطر جو فکر میتی تے پانس تے الا ما شاء اللہ سوری روز میاد نیر خمت اس انی خرجت لأخبركم بلیلۃ القدر نیر خمت اس ون نبوان ہو لیلۃ القدر کرچ ایمیان امت اک وچھا ترو وچھا پنت وچھا ستو وچھا کنت وچھا درایا ون امت اس تیل اس پوش شب کرن اگر اللہ تعالیٰ سن یسن آسی رب سوس یہ منظور تیل اس دہ ونی دون بے ادار روزن درایا ون پن سمتس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گھس واضح یوت نیون کنن ہند سوکھ ام سن پن عقید کر درست ام سن گھس تگن فرق کرن معبود برحقس تو بندس بلکہ بندے خاص محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیتوی روزی یاد یوتا بتاو یاد سہن نمائی واپس یسان بیت سی اور یل بیت سی کان چیز واپس میں تیل پڑ جو توی مین گبر سورہ بنی اسرائیل رب فرماون یل بیت سی واپس میں ثم لا تجد لک به علینا وکیلا یسان بیت سی واپس میں کہن لبہن اتمن معاون مددگار وکیل کارساز یسان دی واپس یسان بنی مائی واپس اللہ اکبر یسان بنی مائی واپس دیت ہے کین واپس کہن ہے کین واپس دیت الا رحمتا من ربک ان فضلہ کان علیک کبیرا یہ کیسا چھئی شئی مین رحمت اللہ اکبر ہے گبرو ہے جامع اہل دی شیر باغ اسمن جمعہ پڑھن والو ہے پنن عقید اوڑ یوڑ لبن والو آج کرو درست الا رحمت من ربک یسان چھئی شئی مین رحمت ان فضلہ کان علیک کبیرا بے شک چھ تائی پیٹھ میون بڑ فضل میں بنو مخ مڑس کانسی نشن پڑن وول مگر ساری پڑین تھائی میں پت پت پکن وول یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم مے بنومک کائنات سندر سارنی ہن سردار کم کم ڈاکٹر کم کم انجینئر کم کم پروفیسر کم کم لیکچرر کم کم زانن ویل زانو ادب کرن تا یل برہ کن واتن فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری ورن اس ساری ش حقیر اس ساری ش دوتون اس ساری ش فقیر یل برہ کن فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ میون فضل تو احسان درایا امت ون لیلۃ القدر مگر بدقسمتی ون تو خوش قسمتی ون تو خوش قسمتی ون کیا ات من خیر خوش قسمتی ون مسلمان بڑ بڑ کرن کلام ات پہ آز تن وارن مسجد مز خاص کر ماہ رمضان مز ہاون بس زیوٹ توت کی رت کیا ونانا آز آز گام مسجد مز بازر مسجد مز کانت کا وتن تھود ہاون دپان بس تھام ہے پکو سا بروڈ ہے کھسو سا پت ہے کریو سا یہ ہے کریو سا ہو ادب احترام مسجد مز آواز تھوین پست زیادہ گسنا پن ایگو پیش کر ہم رب سن مہمان آن مساجد من امن ست گھ ہمیش کر رت سلوک آس نس آداب مسجد معلوم کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صرف اس رف الدین تو آمین بل جہر یوت امام کن تم امام توڑ آو عرب سلام کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز رکھو جوڑا پین ام پت منگن دعا مسجد مز کت مسجد مز مسجد نبوی مز کیا منگن دعا اللہم ارحمنی ورحم محمد ولا ترحم معنا احدا اے مان معبود برحق مے کر رحم بے کر محمد صلی اللہ علیہ وسلم اس دون سے مے کر بے کسے رحم کم منگ دعا بوزن چھس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوڈن روبن فرما سا گھبرا ہے کیسا کرو دعا رب سن رحمت سکڑو رب سن رحمت چھ سار دی گیراو کرن واجن چمن جت رحمت میان خطر تو پننے یوت خطر یل دعا گیس کرن سارنی ہن خطر گیس رحمت منگن در دربار حضرت اللہ اللہ اکبر ام بوز یہ مگر امس اس ہوش حواس ام وول پن پاجام بن تو گو کنجس مز تو لوگن مسجد نبوی مز کر پیشاب یہ مسلمان مسلمان گئی انتہائی اریٹیشن یم آئے امس زد کوپ کرنے لائن یم رکھے محمد الرسول اللہ فرمک دیہس گڑ پور کر پیشاب اگر آز آس یوت کان تمس کیا گدراو کیا گدراوز گھر واتیا تان روز نسا شکل روز سا بدستور فرما گئے رکیو سا ہے مسئلہ نیوز دیوز گوڑے پورے کرنے پیشاب یل پورے پیشاب کرن فرما گئے انیو آپ بالٹی دا انو خواب بالٹی دا فرما گئے کریو گوڑ جائے صاف کرک جائے صاف فرما سوال سا گوبر ناز دی یا چوانن مسجد کیا چوانن مسجد سجدے کی جگہ یہ مسجد یہ کرن تکبیر یہ کرن تحلیل یہ کرن تسبیح یہ پڑھن نماز یہ پڑھن درود یہ پڑھن قرآن یہ پیشاب آسن کرن یہ پیشاب آسن کرن اوے اس ونن یم عرب تو یم نزانن وے دپن اس اچھ وچھمت ہیچھناون وول مگر کہن تیت ہیچھناون وول یت ہیچھناون وول اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادیدو شفیقو یارو تو دوستو مسلمان پانے ون تیدر کرن یہ علم یون نسینے مبارک اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ فرمو ان روح میں یاد شب قدر چا کوتر وپت ستو وکنتر ونچ شب ہدایت کرن ونچ شب رہبری کرن رہنمائی کرن
وان ثڑ زون شب قدر ماہ رمضان کس اخری عشرے چن تاخراتن من میانے امتیو وان ثڑ زون مگر ثڑ زون شنگ زون شنگوا ستوہم شب کر تھکاوٹ گسوا تھکاوٹ گس مولوین گس نماز تے خطاب تے اجتماع تے زکات تے جماعت تے پرت کان ذمہ داری مگر مولوین زیادہ نندر کرن کی مقتدین کندیون نظر یم یون شباس جمعہ پڑھنے یون یم کرن کوٹھر کنی ماسن نندر کرن مولوی سون واز پڑھنس انا للہ و انا الیہ یہ شادب یہ احترام یہ شب قدری ہنز عظمت سبجن یہ ماہ رمضانس قدر کرن چاک چوبند گس روزن اس ریس کرن وول سن گڑے انرجی ضائع کرن یم ریس کرن وول تم اخری وقت من پن انرجی یوٹیلائز کرن امہ خاطر کہ اس گس سیریل ودس پہ ان گس ٹاپر ان گس فسٹ ان اتھے پٹھ ماہ رمضانس اندر پن انرجی اخری عشرس من خرچاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کاشر آخری عشرس من زیادہ زام نکار اس کر زام نکار آخری عشرس من آخری عشرس من زیادہ چاک چوبند روزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ساڑ زہن کت ساڑی ہن لیلت القدر قدر کیا دی ونس ربن اللہ ابن الجوزی ساری پڑی رحمت اللہ علیہ فرماون لیلت القدر امی موجوب قدر وانن اس پانچن مانن پر دلالت کرن کتن مانن پر پانچن مانن پر دلالت کرن بڑ نکمانی لفظ قدر قدر گڈ نکمانے گو شرف واجن راوت عظمت واجن راوت قدر قومت واجن راوت گڈنک مانے دویم مانے قدر گو بمانے تنگی ٹائٹ ٹائٹ گسن کان چیز تنگ گسن کان چیز قدر شاخ مانے تنگ گسن ام دو شی گسن زمین تنگ کم دو شب قدر دو کانج خاطر فرشتن ہند خاطر تیتا فرشت زمین پہ وسن کن جائے جائی پوشن کن جائشن جائی پوشن مسند احمد حدیث مبارک چھو کن پھلن برابر فرشتن ہن نزول کن پھلن برابر کانچا دنیا من سو یم کن پھل آسن گنزر یت ہکمت چھا کان فرمو کن پھل یت پٹ گنزر آو نہ یوان یت پٹ چھ ان گنت فرشت وسن رو زمین اس پٹ کار شب قدر اندر گئی زمانے تریم مانے حوصلہ چرا حکم نافذ کرن چرا وری یک فاصلہ گسن شب قدر مس کس زی کس مری کمس دمو نوکری کمس دمو تجارت برکت کمس سوزو نیچو کمس سوزو کور عرش والی سوزکھ نہ از بے اولاد نہ اولاد یمن نیچی سن تما ان حق نہ تما جاما یمن کوری ہم تما ان حق نہ تما جاما یمین گبر بے روزگار کر یمن وسط رودی آتا قرض تاجر پیشن تہ برکت ملازم پیشن تہ برکت زمیندارن تہ برکت نان گارن تہ برکت آمین یا رب العالمین حوصلہ چرا کوسرا پندہ شعبان کن شب قدر شب قدر پندہ شعبان کی غلط تفسیر کرن تم مولوی صاحب یہ ونن ٹٹ واٹ چرات چکر شب برات ہنزرات غلط اپز حاصل چرات شب قدر حضرات ابن عباس فرماون رضی اللہ عنہما فرماون لترى الرجل يمشي في الاسواق ونیارو لال چوکس جنگلات منڈی ریشی بازار مٹن اڈس کن فرماون لترى الرجل يمشي في الاسواق سوشین کا انسان پکن بازرس منز یا ایسے سودا کر خزر نیون بچن پلو نیون شب قدر ہنس تیاری کرن عید ہنس تیاری کرن یہ بظاہر پکن یہ زندہ وقد وقع اسمه فی الموتا مگر امس چھ پتہ میون ناو آو موت والن مز لکھنا
میون ناو آو مرن والن مز لیکھنا پتاشن اکو آسا شب قدر ترو آسا بنس آسا ستو آسا کنترو چھا اللہ تعالیٰ بہتر زانن مگر ناو آو لیکھنا کس مری یتوریس یا اس سودا کرن یا اس گرکن سی پکن مگر ہپر لکھ موت والن من ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ فرموک تریم مانے یہاں راک چی فاصل چرات کس روز زندگی تیس کالس ون یوہس مروا برونٹس مروا دہ وری گدرن پت مروا وہ وری گدرن پت مروا مگر کوئی چیز منگو دپوت سے کر زم مغفرت کہ ما گچی کم سٹھاون میں جانے رہا مت چچھم چھمالا مال دریا آئی رہا مت کپور سکر زم از کرم مرحوم مغفور نصیبہ کوثروک کر زم مدر آب وچھن خیر الورا باجمل اصحاب خداون دا فدا سپدیب ناوانس دو حسرا تسمی چھما دیدارک ہاوانس سوری مانے وار یا ناقابل قدر انسان یمن قدر بخچن شب قدر من پروردگار اس تکر زی تمنی اندر شمار آمین یمن نام اعمالس پروردگار تریشیتن ورینت چورن ریتو خود زیاد عبادت لکھان ازن عمر تریشیت وری ازن عمر شیت وری مگر یچو قدر ام موجوب ناو واریا پتھر پیمتن چو شب قدر منزد تلن پروردگار واریا گناہ غارن چو مغفرت ست مالا مال کرن واریا جہنمین چو ناری جہنم نش گردن کرن آزاد استکر زی تمنی من شمار آمین یا رب العالمین مجھ مانے یترو چندر قدر واجن شرف واجن عظمت واجن کتاب کرمس نازل پروردگارن کس کتاب یس عظمت ست پور لکڑ چھ لکڑ ڈون لکڑ ٲستن کِکر ٲستن ویڑ ٲستن ڈون ٲستن مگر ییلہ رحل بناون ییلہ تختی بناون یتھ پیٹھ قرآن مجید یوان رٹنہ مسلمانو یہ چھنہ ڈون لکڑ آسن یا کِکر یا ویڑ یا پھیس أتھ چھ رحل بناون یتھ پیٹھ أسۍ قرآن پاک چھ رٹان اگر اتھ سۭتۍ کھۄر لگان کیا ونان استغفر اللہ یہ چھ لکڑ وزن مس کی وزن چھسا کی مگر وزن کم دتس ات پہ چھ قرآن پاک یت لکڑ پہ قرآن پاک تھاون تت سن ضمیر کران برداشت کھور لاگنس یت دلس مز قرآن پاک اللہ یہ گو لکڑ پہ قرآن پاک یل ون ترہ پارا آسن حفظ یل ون وہ پارا آسن حفظ یل ون پنچہ سورا آسن حفظ یل قرآن پاک آسینس مز یہ کوتا عظمت وول انسان یمس نہ کہین یاد سو کوتا بد قسمت انسان دبن موج اس نبر کین دبن بشس پھرناون انگیو قرآن پاک اس میں چھن پڑھمت یہ بنیو رواج کشیر اندر تے عربس اندر تے یمو نہ پڑھو تم پھرناون چھڑی انگج دبن اس میلی تلاوتک ثواب غلط تلاوتک ثواب چھن انگج پھرن سیتی اوت میلن ام خاطر چھ ہچھن نچس نش گس کوڑی نش گس پوتا پوٹی نش گس زانن والس نش گس اگر بجرس اندر تے ونی دکان چلاو دکان ہکھا چلایت ہکھ چلایت اگر شیت ورس ونو چشی بہم دکانس پٹ سودا کن سودا ہے کیا کن مگر ون کیا ون بوشت سبجی ور شیٹ ور بہکن قرآن پاک پڑھت پڑھو عظمت چھے قرآن پاک پڑھنے سۭتۍ یتھ ریتس منز یہ نازل گو
سُہ بنیو رٮ۪تن ہُنٛد سردار، ییٚمِس پیغمبرس پٮ۪ٹھ یہِ نٲدِل گوٚو سُہ بنیو تمام انبیاء کرامن ہُنٛد سردار صلی اللہ علیہ. یتھ رٲژ منٛز یہِ نٲدِل گوٚو سۄ بنے افضل اللیالی، یتھ رٮ۪تس منٛز یہِ نٲدِل گوٚو سُہ بنیو افضل الشہور. یِمن شہرن منٛز یہِ نٲزِل گٔے تِم بنے حرمین شریفین. کیاہ بنے؟ حرمین شریفین، تِم بنے حرمت وٲلۍ شہر. لہذا جوٗڑِو قرآن پاکس سۭتۍ رِشتہٕ. فرماوان اسہِ کوٚر ییٚتھۍ رٲژ منٛز قرآن پاک نٲدِل، یہِ بنٲو قدرٕ واجِنۍ راتھ پانٛژن مانہن اندر. اما رٲژ منٛزٕے کیازِ؟ دۄہلہِ کیازِ گوٚو نہٕ قرآن پاک نٲدِل؟ سوال، دۄہلہِ کیازِ گوٚو نہٕ نٲزِل؟ راتھ کیُتھ کیازِ آو قرآن پاک نٲدِل کرنہٕ؟ علما کرن بیان نو سبب کیازِ آو رٲژ منٛزٕے قرآن پاک نٲدِل کرنہٕ. نو سبب. گۄڈنیُک سبب، روتل چھُ سکوٗنٕچ بنسبتہِ دۄہل. دۄہلہِ چھُ شورٕ گُل، دۄہلہِ چھِ محنت تہٕ مشقت، روتل چھُ پُرسکوٗن. اوے کٔر پُرسکوٗن ماحولس منٛز قرآن پاک نٲزِل ذاتِ ذوُل جلالِ حضرتِ اللہ جل شانہ. نمبر اکھ. نمبر زٕ، قرآن پاکس منٛز چھُ سورت اللیل، سورت النہار چھُنہٕ گوٚبٕرۍ. قرآن پاکس منٛز چھُ رٲژ ہُنٛد سورٕ، دۄہلہِ ہُنٛد سورٕ چھُنہٕ. سورت اللیل، سورت النہار چھُنہٕ کیٚنٛہہ. دوٚیِم سبب. ترٛیِم سبب، ییٚلہِ قرآنن کوٚر رٲژ ہُنٛد تہٕ دۄہلہِ ہُنٛد یکجا تذکر، مقدم کٔر روتل ربِ کایناتن، واللیل اذا یغشا والنہار اذا تجلا، واللیل اذا یغشا والنہار اذا تجلا. قسم چھُم رٲژ ہُنٛد، ییٚلہِ سا پنٕنِس عروٗجس پٮ۪ٹھ چھِ یِوان، ییٚلہِ سۄ اَنہِ گٔٹ چھِ پیش کران، بیٚیہِ چھُم دۄہلہِ ہُنٛد قسم، ییٚلہِ سُہ روشنی چھُ پیش کران. مگر گۄڈٕ ہٲو رۄبن روتلہِ ہُنٛد قسم، گۄڈٕ کوٚر رۄبن روتلہِ ہُنٛد بیان. کُل ارایتم ان جعل الله علیکم اللیل سرمدا الى یوم القیامه من اله غیر الله یاتیکم بالضیاء افلا تسمعون. ییٚلہِ تہِ رۄبن روتلہِ ہُنٛد تہٕ دۄہلہِ ہُنٛد کوٚر تذکر، گۄڈٕ کوٚرُن روتلہِ ہُنٛد تذکر. نمبر ژور، اللہ اکبر، نوٚو دۄہ چھُ شروٗع گژھان روتلہِ سۭتۍ، نوٚو رٮ۪تھ چھُ شروٗع گژھان روتلہِ سۭتۍ. نوٚو دۄہ چھُنہٕ شروٗع گژھان دۄہلہِ سۭتۍ، نوٚو دۄہ چھُ شروٗع گژھان روتلہِ سۭتۍ، نوٚو رٮ۪تھ چھُ شروٗع گژھان روتلہِ سۭتۍ. نمبر پانٛژھ، راتھٕے بنٲو رۄبن ساس رٮ۪تہٕ کھۄتہٕ افضل عبادت چھِ راتھ. دۄہل بناوُن نہ کُنہِ دۄہس چھا یہِ شرف؟ یتھ وننہٕ آسہِ آمُت وننہٕ خیرم من الف شہر، خیرم من الف شہر، یہِ آو وننہٕ روتلہِ. یہِ گوٚو پوٗنٛژِم سبب. شیٚیِم سبب، ہر أکِس رٲژ منٛز چھُ آسمانہِ دُنیاہس پٮ۪ٹھ نزوٗل کران پروردگار، دۄہلہِ چھُنہٕ آسمانہِ دُنیاہس پٮ۪ٹھ نزوٗل ہر أکِس رٲژ منٛز. ترٛیٚیمِس حِصس منٛز، آسمانہِ دُنیاہس پٮ۪ٹھ نزوٗل کران پروردگار. سٔتِم، دۄہلہِ چھِ اوقاتہِ مکروٗہا، روتلہِ چھِنہٕ اوقاتہِ مکروٗہا. آفتاب کھسنہٕ وِز اکھ کنفیوٗجن کٔرزیو دوٗر، ییٚتہِ چھِ وَنان زوال چھُ ترٛٮ۪ن موقعن پٮ۪ٹھ آسان. غلط، زوال چھُنہٕ ترٛٮ۪ن موقعن پٮ۪ٹھ، زوال چھُ آسان اکے وقتہٕ، صُبحٕکِس وقتس تہٕ شام کِس وقتس. یِمن چھِ وَنان اوقاتہِ مکروٗہا. زوال چھُ آسان ییٚمہِ ساتہٕ آفتاب چھُ آسان سٹریٹ، یِہوے گوٚو زوالُک وقت. ہُمزٕ وقت گٔے اوقاتہِ مکروٗہا، یِم چھِ دۄہلہِ آسان، اَمہِ ساتہٕ ہٮ۪کو نہٕ عام نٮ۪ماز پٔرِتھ، سببی نٮ۪مازٕے یوت ہٮ۪کو پٔرِتھ. مگر روتلہِ چھِنہٕ اوقاتہِ مکروٗہا کیٚنٛہہ، روتلہِ ییٚمہِ ساتہٕ یژھکھ تَمہِ ساتہٕ ہیٚکٮ۪کھ نٮ۪ماز پٔرِتھ. ٲٹھِم وجہ، فرضہٕ پتہٕ یۄس محبوٗب تریٖن نٮ۪ماز چھُ رۄبَس نزدیٖک، سۄ چھِ تہجُدٕچ نٮ۪ماز، سۄ چھِ یِوان روتلہِ پَرنہٕ، سۄ چھَنہٕ یِوان دۄہلہِ پَرنہٕ. گوٚبرِ تھاوَن یاد، سۄ کَر چھِ یِوان پَرنہٕ؟ روتلہِ. یُس وۄنۍ ؤریَس آسہِ پَران، آز چھِ أسۍ پَران تَراویٖح، سُے گوٚو تہجُد. یُس ؤریَس آسہِ پَران، کُنہِ دۄہ گوٚو ژیٖرۍ حِصار، یہِ کیٛاہ کَرِ؟ أمِس چھُ دۄہلہِ پَرنَس اِجازت. یُس کَنٹِنیوسلی آسہِ تہجُد پَران، ییٚتہِ چھِ واریاہ تِم یِم پَنٕنٮ۪ن خانٛدارنٮ۪ن تہِ پٔتۍ کِنۍ رَٹان تہجُد نٮ۪مازِ خٲطرٕ، کٔرنَکھ قبوٗل اَسہِ سان تۄہہِ سان پَروَردِگار. کُنہِ دۄہ گٔے زٕ بٲژ،
سیر حسار یمن چھ اجازت یم ہیکن صبحن آفتاب کھسن پتہ اوقات مکروہ گزرن پتہ ہیکن یم تہجد نماز ادا کرت لا باس فیہ گو اٹھم وجہ نیم وجہ مہراج آو کرناؤن روتلے مہراج آؤن دہلے کرناؤن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی آو روتلے کرنا قرآن مجید نزول اوی فرماؤن رب ان انزلناه فی لیلت القدر یہ قرآن پاک قروع اس نازل ات عظیم رات مز وما ادراک ما لیلت القدر تو ای کیا معلوم لیلت القدر چھ کیا لیلت القدر خیر من الف شہر لیلت القدر چھو ساس رت کھوت زیادہ افضل خیرس مز برکت مز اچھو علماء دپن اتھ ہیکو ورت لچھ رت کھوت دیو لچھو رتو کھوت کیازی اچھو ہائت لیلت القدر خیر من الف ساس رت کھوت یہ ہیکو لچھ تی ونت یہ ہیکو کرور تی ونت یہ ہیکو ارب تی ونت یہ ہیکو خرب تی ونت یہ عظمت چھ ات روز بکھچ مز ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ فرموک من حرم خیرہ فقد حرم یمس امی رات ہنس عظمت گئی نہ حاصل یس امی رات ہند شرف نش گو محروم سوئی گو اصل محروم رب یا جماعت از دیز نجات اوی کور بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حال خود بہر خسن خسن آمین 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 پڑ خطب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑ نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اے کیا او سمجھ خطب ہڈ گیسے ناسن ترپائی کس پائی ترپائی شو سنہ ہری مس پائی اس پیٹوز خطب دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تمو انتقال کور ونی آئی وری ابابکر صدیق رضی اللہ تمو کور دون ورین تو چورن رتن خلافت تمن گو برداشت بہ بہم تت پائس پہ یتس پائے مبارک اس ٹھہراون محمد رسول اللہ تم وت دویمس پائس پہ گئی زوری تو چور رت گزرن پت انتقال کر ابابکر صدیق رضی اللہ بنیو خلیفہ فاروق اعظم رضی اللہ تعالی تمن گو نہ برداشت بٹھاراو تچس قدم یتس قدم چھڑو رمیت ابابکر صدیق رضی اللہ بنیو مامول امت اسندر امام سب بہے گڈ نکس پائس پٹ با وقت ضرورت ایک دویم پائس پٹ بہت ہے کیا بہت با وقت ضرورت منا چھنا منا چھن کی مگر یوس تمن ادب تہ احترام تریم پائس پٹ یل قدم مبارک ٹھہرائے کروک آمین خطبہ پروک نماز پرنو صحاب سب گئے بے قرار ام برونتی شیس خطبہ بوزمیت مگر آز یل توی خطبہ دین کھیتی وہ توی کرو ترشونی پائن آمین وجہ فرموک جبریل اس کرن دعا آمین اس کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ترون کیا آخ دعا ون فرموک ایم اسوانن ورغم انف رجل دبل گنس کھاکالود گسنس نس امی کو مطلب گو تباہ تو برباد گو سو انسان زائی گو سو انسان کھاکالود گیس نس بدقسمتی چھس یم کیا دخل علیہ رمضان یم اس ماہ رمضان زندگی من ژتجی ہیم آو پنژہ ہیم آو شیٹھ ہیم آو ترہ ہیم آو وہ ہیم آو ثم انسلخ قبل ان یغفر له مگر کن ترہ دو گزرے ترہ دو گزرے آج گو ستو ہیم زدو شیان ترہ دو زدو شیان ایم گزرو وہم رمضان ترہم رمضان ژتجیم رمضان مگر فلم یغفر له مگر گناہان تو گسن مغفرت منگن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ ونچو زدو ہی انتر دو نیائی لگی حس روتلی رودی حس بیادار دوہلی کری حس دارہ پار دبس تجم قدر کارن دبس گیم خیمی دبس ختم نندر دبس کرم نقیام برابر
کرم نہ تلاوت برابر کرم نہ صدقہ برابر کرم نہ خیرات برابر کرم نہ تم اعمال برابر یہ مطلوب اس تن انداز رودم نہ حیات کردار مگر رحمت چھ وسی چن بسی من دو دوہن زیادہ زارہ پار کرن میں کرز تمن من شامل یہن چ رمضان پن دربار قبول یہن چ تراوی پن دربار قبول یہن چ شب بیداری پن دربار قبول یہن زکات یہن صدقہ یہن دعا یہن رکوع یہن سجدہ یہن تلاوت چ قبول کرن یا جماعت استی شرف عطا پروردگار واخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انصر من نصر دين سيدنا محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم واخذل من خذل دين سيدنا محمد صلى الله عليه وسلم ولا تجلنا منهم. تعادل عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. پروردگار ماہ رمضان کی شفا تسمیہ دوار برکت تسمیہ دوار عظمت تسمیہ دوار رحمت تسمیہ دوار. آج شیمیا رمضان کا کھری جمعہ بھرپور معاونت کرو جامع اہل دی شہر باغس تیس معاونت کی شب قدر ہن کمی تو گس پورا گس تو مشہور روشت روزیو نہ کی روشن گسنا نہ گس دل برداشت گسن. اللہ تعالی چھو فیصلہ کرنس من حکیم تم سن فیصلہ چھ مبنی بر حق آسن مبنی بر حکمت آسن یہ چھ بہتر یہ ربن یس. اللہ تعالی کرنیو خیر و عافیت سندر جائے مکمل معاونت کرو شب قدر ہن کمی تی کرزی ہوس ساز ساز دا ساز پانس ساز سوری مسلمان کرن مکمل معاونت پیش رب کرے خیر و عافیت سندر جائے. اگر اللہ تعالی ہن موسمی طور باقی معاملاتن مز پنن تائید و نصرت تھو شامل تیلی عید نماز پڑھنا عید گاہ سندر دپیو انشاءاللہ. اگر اللہ تعالی سن یتھنوس عید گاہ مز پڑھو ساڑھ سات بجے نماز عید الفطر انشاءاللہ نماز عید الفطر انشاءاللہ. پروردگار دین امن سان پڑھنک توفیق پروردگار دین رچ رسان حق ادائیگی کرنک توفیق آمین یا رب العالمین. اگر ایڈمنسٹریشنس کا معاملہ آسن اگر تم یچن تمن چیز گزارش کرن تیل کرن تم اس بروہی انفارمیشن اگر تمن حالات آسن سازگار باسن اگر تم کرن آلو اور اس کرو عیدگاہ اندر نماز ادا اگر تمن حالات آسن باسن دی غرو تیل کرن تم اس انفارم تیل پڑو مسجد شریف اندر سوشل میڈیا تھرو گس انفارمیشن انشاءاللہ وقت آس انشاءاللہ ساڑھ سات بجے انشاءاللہ العزیز نبر کن چھ پرو امید سری ناو ہن بغور البتہ یہ تہ کام چھو واضح تو آیا تمن ہند خطر ازو واریہ زیادہ معاونت کرن ساری درسگاہ ول چھ مختلف علاقو پر مسجد ول چھ ساری ازو خوش کرن خوش کر ذات ذل جلال حضرت اللہ کانسی پنتا کانسی ہاتھ کیا پتا نئیس رمضانس اندر آسا زندگی ہن چونگ روشن. اللہ تعالی چھو بہتر بہترین موقع چھو بہترین موقع چھو یم آسنو اتس مسجد ول درسگاہ ول ٹرسٹ ول مدرسہ ول یمن سارنی کرو معاونت رب کرو خیر و عافیت سندر جائے. یہ حال کرتو کم میون ناو گو سپیڈس پہ ہن یون براہ کرم بچھس نام قائل رودمت زہ البت انتظامیہ چھ مے کن سات کمپل کرن پلن سن ناو ہیو من جملہ چھس بہ دن والن ہن ناو ہیون نبر کن چھ دیون اندر کن چھ دیون بیمار چھ آسن بے اولاد چھ آسن قرض دار چھ آسن کمزور چھ آسن نوتوان چھ آسن سارنی ہن خاطر چھس بہ دعا کرن دل برداشت مہ آسو گژھن میون ناو گژھ یتھس ہن یون مے چھ پتہ یت چھ
تباہو تی حال کرمس تمن تکرن رحم کرم اللہ تعالی مگر اللہ تعالی چھو علیم بذات صدور یمس ربس نس مسلو چھو تراون تمس ربس چھ چانی دلش تہ میانی دلش ترائی تیتہ رائی تہ معلوم تمش معلوم کمی غرض چھ یہ نظران سوزن اے زانن والو رب یم بیمار کرک شفائی کامل کرک شفائی عاجلہ یم بے اولاد کرک اولاد صالح عطا یم سانی اسلاب گزرے مت کرک کروٹ کروٹ جنت اندر جائے یمن پرس زند والدین ونکنس عالم برزخس اندر کرک قبر پر نور کرک لحد پر نور یمن والدین زند بیمار چھ کرک شفائی کاملہ کرک شفائی عاجلہ یم بے روزگار چانی دربار کرک رت روزگار آتا کرک حلال رودی آتا یم پریشان حال تہذ پریشانی کر دور یم اولادن ہند رنگ پریشان کرک پریشانی دور یم قرض دار کرک قرضس نکھوت یم زمیندار کرک فصلس برکت یم تاجر پیش کرک تجارتس برکت یم نڑ مدور کرک برکت یم عیال بار کرک پنی ڈیر سیر پروردگارا یم چانی دربار ونکنس پن حاجات تو مسائل ہیت آمت اے زانن والو رب یہ مجلس برخاست گھن بروٹ کرک ساری جائز حاجات روا کرک اندری من مرزن اندری شفا نبری من مرزن نبری شفا کرک ماہ رمضان کس خار و برکت اس مسان و امیدوار کرک یہ ساری جماعت ماہ رمضان کس مغفرت اس امیدوار کر شب قدر ہند شب اس امیدوار تھو تمن من شامل اہن سحری کرت قبول اہن افطاری کرت قبول اہن دعا کرت قبول اہن قیام کرت قبول اہن زکات کرت قبول اہن خیرات کرت قبول اہن سجود کرت قبول اہن عبادات کرت قبول اہن فرائض کرت قبول اہن نوافل کرت قبول اہن خرچاون کرت قبول اللهم اجعلنا منهم اللهم اجعلنا منهم اللهم اجعلنا منهم پروردگار اسی کرت من شمار پروردگار اس کر تمن من شمار پروردگار اس کر تمن من شامل یمن چ پر سکون زندگی کر ساتا یمن چ مغفرت خواد کرو یمن چ امن شانتی ہن واد کرو پروردگار یم گزرے تمن کر کروٹ کروٹ جنت اندر جائے یم ہر بن اندر نبر مستورات لکٹ بڑ بزرگ اتھ دیر پروردگار ولخ عزت دستار وقار دستار کامیابی ہن دستار کامرانی ہن دستار ماہ رمضان ہتن نیرن برگر پروردگار اس کر سکون زندگی آتا امن زندگی آتا شانتی ہن زندگی آتا یم یت مسجد اندر یا باقی مساجد من اعتکاف ول کر یہند اعتکاف قبول کر یہند اعتکاف قبول کر یہند دعا سنس حقس من قبول بے اس اعتکاف کرنک توفیق پروردگار کر کشیر ہند سنارس گلزار عالم اسلام کے سنارس گلزار پروردگار یم جیلن من تم کرو رہا یم جیلن من تم کرو رہا یم جیلن من تم کرو رہا پروردگار بیت المقدس کرن غارن ہند تسلط تلازات بیت المقدس کر پنی نرش قبل اولس کر پنی رش یم تک لسن ول بسن ول تمن کر پنی رش کشیر ہندس قومس کر پنی رش مت حاضرین کر پنی رش یمن عزیزن تو گلن کر پنی رش پروردگار یم کوڑ بالغ نیک جوڑ چھک تما کرخ نیک جوڑ آتا کرخ نیک جوڑ آتا پروردگار یم گوبر بالغ نیک جوڑ کرخ آتا یم پڑھت لکھت بے روزگار کرخ رت روزگار آتا یم بے اولاد کرخ اولاد صالح آتا یہ رت منگن مشرب گو تی کر پانے آتا تی کر پانے آتا تی کر پانے آتا یہ مونگ تی کر پن دربار قبول یہ مونگ تی کر پن دربار قبول انفرادی دعا کر قبول اجتماعی دعا کر قبول صدق کر قبول صدقہ فطر نقد دیتو جنس دیتو لا باس فیہ تشدد مہ کرو یم سیت اطمینان میل یمس نقد سیت اطمینان سدین نقد یمس جنس سیت اطمینان سدین جنس گرچہ افضل چھو جنس مگر جواز چھو اس ہکو نقد تی دیت کوتا دیو یہ کھیون آس کم از کم دیو 70 روپے زیادہ کھوت زیادہ یوتا خوش گسے جنس کوتا دیو کم از کم دون زی کلو مگر احتیاط چھو ڈائی کلو تو 50 گرام ڈائی کلو تو 50 گرام یمس گھ خوش یہ تعام المساکین یہ واتنو عید نماز برہ برہ یہ واتنو عید نماز برہ برہ اجتماعی طور دیتو انفرادی طور دیتو کہین معاملہ چھن لڑائی چھن چون جھگڑ چھن چون یور گھ چھن اختلاف کرن نسا نقد چھن نقد دیتن کا جنس دیتن کا لا باس فیہ اللہ تعالیٰ کرنو عید ہن خوشی نصیب تہ تہ اس تہ و آخر الدعوانا الحمد للہ رب العالمین